آئی ءِ شرپ ءَ بوگ ءَ اِنت۔ بانک قدریہ گچکی ءِ سیادی چہ تمپ بلوچستان ءَ اِنت۔ بانک ءِ تعلق چہ تمپ بلوچستان ءَ اِنت۔ بانک پروفیشن ءَ چہ پولیٹیکل سائنس لیکچرار اِنت، نبشتکار اِنت ءُ شاعر اِنت۔ بانک ءِ دو کتاب باندات ءِ روکیں چراگ ءُ رژن اومان 2013 ءَ چاپ ءُ شنگ بوتگ اَنت۔ ءُ کلی بانک ءِ سیمی کتاب اِنت کہ زوت ءَ چاپ بوتگ ءُ لیاری ءِ دمگ ءَ آئی ءِ دیمدراہی بوگ ءَ اِنت۔ واجہ صدیق آزات بلوچ کہ بلوچی ءِ کوہنیں ءُ نامداریں شاعرے ءُ پٹ ءُ پولکارے ءُ نبشتکارے کہ سویڈن ءِ اپسالا یونیورسٹی ءِ شعبہ بلوچی ءَ کار ءَ اِنت۔ واجہ صدیق آزات وتی دانک ءَ پہ عندلیب ءِ کتاب ءَ نبشتہ کنت کہ آ نویسیت کہ اے ڈول ءِ نبشتانک انگریزی ءَ لائٹ ایسے گوشگ بنت ءُ عربی ءُ فارسی ءَ روایہ ءُ بیانیہ ہم گوشگ بنت۔ ءُ آ گوشیت کہ بانک ءِ تجربہ پہ بلوچی ردانک ءَ جوانیں گامگیجے۔ نوں ما کائیں باقاعدہ پروگرام ءِ نیمگ ءَ۔ پروگرام ءِ دو بہر اَنت۔ یک بہرے گشتانکی دیوانے کہ آئی ءِ جارچین من آں ءُ دومی بہر مشاعرہ اِنت کہ آئی ءِ جارچین واجہ سمین زیدی اِنت۔ دیوان ءِ پاگواجہ واجہ بشیر بیدار اِنت۔ بشیر بیدار بلوچی زبان ءِ کواسیں ءُ نامداریں شاعرے۔ مہمان خاص پروفیسر غفور شاد اِنت۔ پروفیسر ڈاکٹر غفور شاد زبان زانتے، شاعرے ءُ تربت یونیورسٹی ءِ پروفیسر اِنت۔ دگہ گشتانکار بانک زاہدہ رئیسی اِنت۔ بانک زاہدہ رئیسی باسک لبزانکی دیوان ءِ کارمسترے، نبشتکارے، شاعرے، رجانکارے ءُ ایم فل اسکالرے۔ دگہ گشتانکی بہر ءِ گشتانکار واجہ شرپ شاد اِنت۔ شرپ شاد نبشتکارے، رجانکارے، شاعرے ءُ پی ایچ ڈی اسکالرے ءُ کراچی یونیورسٹی ءِ بلوچی کلاس ءِ استادے۔ سیمی گشتانکار واجہ اسحاق خاموش اِنت۔ اسحاق خاموش بلوچی زبان ءِ نامداریں شاعرے، نبشتکارے ءُ جہدکارے۔ ما وتی مہماناں گوں دست بندی کناں، ببخشے، وتی یک مہمانے نام زیرگ بے ہال بیتگ۔ واجہ چندن ساچ اِنت۔ چندن ساچ نبشتکارے۔ نوں من وتی مہماناں گوں دست بندی کناں کہ آ بیاینت ءُ اسٹیج ءِ سرا وتی جاگہ ءَ بنندنت۔ اول سرا من بانک زاہدہ رئیسی ءَ گوں دست بندی کناں کہ بانک بئیت ءُ وتی جاگہ ءَ بنندیت۔ بانک زاہدہ رئیسی۔ منتوار بانک۔ دومی، من چندن ساچ ءَ گوں دست بندی کناں کہ چندن ساچ بئیت ءُ اسٹیج ءَ وتی جاگہ ءَ بزیریت۔ منتوار چندن۔ مئے مہمان اسحاق خاموش تنیگہ دیوان ءِ توکا موجود نہ اِنت، بلے زوت ءَ کئیت اِنت۔ ما وتی مہمان واجہ شرف شاد ءَ گوں دست بندی کناں کہ واجہ بئیت ءُ وتی جاگہ ءَ بنندیت۔ منتوار سر۔ ءُ منی وش بہتی اِنت کہ سر شرف شاد ءَ من ءَ بلوچی وانینتگ۔ من کراچی یونیورسٹی ءَ سر ءِ شاگرد بیتگ آں۔ من دیوان ءِ مہمان خاص ڈاکٹر پروفیسر غفور شاد ءَ گوں دست بندی کناں کہ واجہ بئیت ءُ وتی جاگہ ءَ بنندیت۔ منتوار واجہ۔ او ما وتی دیوان ءِ پاگواجہ ہم دستبندی کناں واجہ بشیر بیدار ءَ کہ آ بئیت ءُ دیوان ءَ پاگواجہی ءَ قبول بکنت۔ مئے کل مہمان باز باز منتوار، واجہ بشیر بیدار باز باز منتوار کہ مارا شات بخشتگ۔ من بانک انجیل گچکی ءَ گوں دستبندی کناں، معذرت لوٹاں کہ من ترا بیحال کرتا۔ بانک دستبندی کہ تو بیا اسٹیج سرا وتی جاگہ ءَ بنند۔ بانک انجیل گچکی۔ منتوار بانک ءُ یک برے پدا معذرت۔ پدا گڑا یک برے ما پروگرام باقاعدہ بندات کنیں۔ من گوں وتی گہار بانک زاہدہ رئیسی ءَ گوں منت کناں کہ آ بئیت اسٹیج ءِ سرا وتی گشتانک ءَ بوانیت۔ زاہدہ رئیسی ءِ گشتانک ءِ سرحال اندلیب گچکی ءِ کلیت عہد ءُ نوکی باوست۔ بانک زاہدہ رئیسی۔ سلام و دروت و درہبات۔ پہ دیوان ءِ کارمستر، کارگشاد، بہرزوروک و پہ آیوکیں مہمان۔ اندلیب گچکی ءَ گوں منی جاہیاروکی و نزیکی باسک لبزانکی دیوان ءِ وسیلہ ءَ بوتگ۔ بازینے ءِ رنگا اندلیب ءِ بلوچی لبزانکی سپر منی دیما انت و منی اندلیب انت۔ و من اندلیب گچکی ءَ اے حسابا نیکبختیں ماراں کہ بازیں چیزانی بنگیج کنگ ءِ کریڈٹی زرتگ۔ چوش کہ بلوچی جنینانی اولی آزمانکی کتاب چاپگ ءِ جہتا، بلوچی جنینانی اولی کسمانکی کتاب ءِ چاپگ ءِ جہتا، و نوں بلوچی جنینانی اولی رودپتر یا رونبشت یا زردنبشت ءِ دپتر ءِ دیما یارگ ءِ جہتا۔ اے دگہ گپے کہ بلوچی ءِ اولی جنین آزمانکار، اولی جنین کسمانککار و اولی رونبشت یا زردنبشتکار انگت دیر انت۔ اندلیب ءِ نوکیں کتاب کلی ءِ پچ کنگا گوں اولی چم واجہ صدیق آزاد ءِ پیشگالا کپت کہ آ اندلیب ءِ رونبشت ءِ سرا جیڑگا ات کہ اے گالبند آئی ءَ اولی بر انت اشکتگ، باید رونبشت ءِ جاہا زردنبشت زورگ بہ بیت و اے ردانکی تہر ہم پیشا ہچبر نہ دیستگ۔ ادا من پہ وانوک و پہ اشکنوکاں یک گپے گیشینگ لوٹاں کہ خودکلامی یا جاورگانی درشانی ءِ یک کارے باسک لبزانکی دیوان ءَ سال 2006 ءَ بنگیج کنگ بوتگ کہ سرحال اتی Share your thoughts in your words، بزاں باسکانی جند ءِ مارشت و ہیالانی درانگازی۔ اے سرحال ءِ تہا چہ منا ابید بازیں باسکاں بہر زرتگ ات، چوشکہ مہلب نصیر، عمران ثاقب، ادبی حکیم، حسنہ کوت، حمید موج، جبار آسکانی، دانیال شیردل، ولید زرگون و دگہ بازینے۔ ہمے رنگا وہدے سال 2012 ءَ عکس چے گوشیت ایونٹ ماں سوشل میڈیا چہ باسک لبزانکی دیوان ءِ نیمگا ایر کنگ بیت، آئی ءِ تہا ہم بازینے ءَ وتی مارشت و ہیال و جاورگ خودکلامی ءِ دروشم ءَ نبشتہ کت انت، چوشکہ غوث بہار، ڈاکٹر ناگمان، اصغر زہیر، زاہد کریم، علی جمعہ زامرانی و دگہ بازینے۔ البتہ اندلیب ءَ آ ایونٹ ءِ آزمانکی بہر ءَ بہر زرتگ ات و ہمے ایونٹ ءِ درگت ءَ ڈاکٹر ناگمان ءِ ترانگانی آس ءِ سرا نام ءَ وتی گونڈیں ساچشتے دیما دیم داتگ ات۔ وہدے چہ آئی ءَ جست کنگ بیت کہ اے ساچشت آزمانکے نہ انت، ریزمانک بزاں انشائیہ ہم نہ انت، گڑا اے چی انت؟ آئی ءَ پسو داتگ ات، رودپترے ءِ تاکے۔ اندلیب ءِ رونبشت ءِ بزانت من ہمے رودپتر ءَ نبشتگیں نکان ءِ ردا زوراں، بلے زرد نبشت ءِ باروا زانگ لوٹیت کہ لبزانکی ہمک ساچشتی نکان ءِ پژدر ءَ زرد تچک ءَ ہواریں کہ نبشتہ کنگ پرمائیت، پمشکا زرد نبشت لبزانکی تہر ءِ نام ءَ دئیگ منی دل ءَ روانی نہ انت۔ اندلیب ءِ کتاب ءِ پشتی تاک ءِ چارگ ءَ سما کپیت کہ واجہ صدیق آزاد زرد نبشت ءِ گال ءَ پہ انشائیہ کارمرزگ ءَ انت۔ واجہ صدیق آزاد مئے شرپداریں و کواسیں ندکاریں، بلے گندگ ءَ آئی ءَ معلوم نہ انت کہ انشائیہ ءِ بلوچی ریزمانک انت و اے تہر ءِ سرا بازینے ءَ کار کتگ و ماں بلوچی زبان ءَ صبا دشتیاری ءِ پٹ و پولی کتاب ءَ ابید بانک ثنیہ خالق ءِ ہم کتابے است کہ آئی ءَ ہمے تہر ءِ ردا رد و بند داتگ و بلوچی اکیڈمی ءَ چاپ کتگ۔ رونبشت یا زردنبشت ایشی ءَ زانگ بیت کہ بلوچانی گورا اے تہر نوکیں تجربہ یے نہ انت کہ واجہ صادق مراد ءَ وتی چمشانکے ءِ پیشگال ءِ تہا گوشتگ، بلے ہئو، اے دگہ گپے کہ کتابی دروشم ءَ نوکی اتکگ ءُ باوستی بنگیج کتگ۔ نوں کایاں عندلیب ءِ کلی ءِ تاکانی لیٹینگ ءَ۔ اے گپ ءَ منی جند ہم گوں عندلیب ءَ تپاک کنت کہ لبزانکی دیدانک یا چمشانک ءِ وہد ءَ جنین ءُ مردین چارگ مہ بیت، بلکیں اے چارگ بہ بیت کہ ساچشتکار ءَ چے نبشتہ کتگ، باریں آئی ءَ وتی ساچشت ءِ ازمی لوٹ پیلو کتگ انت یا اناں۔ اے گپ راستے کہ پدمنتگیں چاگرد ءَ جنین ءَ گیشتر دلبڈی دیگ لوٹیت، داں آ وتی گاماں مداریت ءُ دگہ جنین آدماں ہم سکینے بہ رسیت۔ بلے جنینانی جنین بئیگ ءِ سوب ءَ دروگیں دلبڈی آہاں مدام چہ تچکی ءُ دیمروی ءِ راہ ءَ گسر کنت، اے گنتریں تاوانے۔ منی دل ءَ عندلیب ءِ ند بزاں قلم چہ بنداتی گاماں سک دیما در اتکگ ءُ نوں آ وتی وانوکانی تب ءَ ہم سرپد انت کہ چہ آئی ءَ چے لوٹ انت ءُ وتی جند ءِ لبزانکی ذمہ واری ءَ ہم سرپد انت، پمشکا آئی ءِ باید ند گوں ند ءِ ازمی پہناتاں چار ءُ بچار کنگ بہ بیت۔ بلے بژنی گپ اش انت کہ عندلیب ءَ گوں سیاسی اختلاف ایر کنوک، آئی ءَ گوں ذاتی کست ءُ کینگ ایر کنوک وتی زہراں آئی ءِ لبزانکی کارانی سرا کش انت۔ اگاں نہ ہمایاں کہ عندلیب ءَ گوں چیزے نزیکی ایں، اگاں نہ عندلیب ءِ دوستداروک یا فین آں، آ عندلیب ءِ ند ءِ تک ءُ پہناتانی سرا ازمی باوست کنگ ءِ جاہ ءَ تہنا دلبڈی ءُ شاباشی ءُ واہ واہ کنگ ءَ ساڑی انت۔ اگاں بچارے ہر دوئیں چیز پہ سنگین تبیں ندکار ءَ تاوان انت۔ چوش کہ من سرپد باں، عندلیب ءَ کجام ہم تہرے ءَ تجربہ کنگ ءِ سکین چہ ہر کجا رستگ، آئی ءَ وتی کار دیما برتگ ءُ ایراد ءَ رند ہم وتی گامی نہ داشتگ انت ءُ اگاں بگندے ہمے عندلیب ءِ سوبمندی انت۔ اے گپ راست انت کہ انسان جورگ ءِ وہداں وتی تہ ءِ راستیاں درشان کنت۔ ہمے رنگ ءَ رودپترانی تاکاں کہ مارشت ءُ ہیال درشان کنگ بنت، آ انسان ءِ شخصیت ءِ راستیں آدینک ہم گوشگ بنت۔ کلی ءِ آدینک ءَ عندلیب ءِ شخصیت ءِ بازیں چیریں ءُ پدریں پہناتے گون انت۔ جاہے آئی ءِ دوستدار گلزمین انت، جاہے انسانے، جاہے ہیالی انت، جاہے گواچینی۔ جاہے آ وتی دیم ءِ مردماں گوں گلگ زاری کنان انت، جاہے آئی ءَ ڈوباران انت، جاہے آئی ءَ بیہار دیگ ءَ انت، جاہے ایردستی منان انت، جاہے آ گوں کلی ءَ ہمتران انت، جاہے آ کلی ءَ پنت ءُ نصیحت کنان انت۔ بچار، دنیا باز چالباز، ہنر سازیں شکاریاں پر انت ءُ شکاری ہمک روچ وتی مکر ءُ ہیلہانی نوک نوکیں پندل سازان انت ءُ دام چیر کنان انت۔ اے دنیا چہ بے سمائیں کلی، کمے چماں شانک دے، وتی چپ ءُ چاگرد ءَ بچار کہ چنچو شکاری درچک ءِ ساہگ ءَ نشتگ، ترا نشانگ اش کتگ۔ اے دنیا ءَ چہ بے سمائیں کلی، ایشی ءَ چہ پیش کہ تو شکاری ءِ نشانگ بہ بئے ءُ ایشی ءَ پیش کہ شکاری ءِ دام ءَ بہ کپ ئے، وتی بانزل ءَ پچ کن ءُ وتا چہ شکاراں بہ رکین۔ جاہے عندلیب ردانک ءِ کالب ءَ تچکیں ردانکے ءِ دروشم ءَ وت تران یا خود کلامی کنان انت ءُ وتی اوپار، چیہال، جبر ءُ گوں جیڑگاں درشان کنان انت۔ جاہے ہمے ردانک ءَ رم لچہ ءِ کالب ءَ بدل کنان انت ءُ جاہے جاہے مارشتانی تب وتی لبزانکی تہر ءِ لوٹاں سرگوز کنان ءَ آزمانکک ءِ کالب ءَ مان تران انت ءُ پدا وتی آزمانکک ءِ کارستاں گپ پرمائینان انت ءُ وت پسو دیان انت۔ پمشکا اگاں کلی ءِ سرجمیں نکاناں یکیں تہر ءِ بہر ءَ ہوار بہ کنیں، منی دل ءَ اے گوں کلی ءِ ندکار ءَ انصافے کنگ نہ بیت۔ عندلیب گوشیت، منا بگوش، تو کجام ہدا ءِ منوک ئے؟ اگاں منی ءُ تئی ہدا یک انت، گڑا اے تپاوت منی ءُ تئی نیام ءَ پرچا؟ سیاہ ءُ اسپیت ءِ تپاوت پرچا؟ ذات ءُ زریات ءِ تپاوت پرچا؟ ہزگاری ءُ نیزگاری ءِ تپاوت پرچا؟ اگاں منی ءُ تئی ہدا یک انت، گڑا منا بگوش، ہدا ءِ درا من ءُ تو یک ایں یا ناں؟ بگندئے تو ہمے سرپد بئے کہ ہدا ءِ درا ہم منا گوں تو تپاوت ہست، گڑا بگوش، تو وتی تخلیق ءِ تہا پرک کن ئے؟ اگاں ناں، گڑا آ چوں منی ءُ تئی نیاما پرک کنت؟ منا بگوش، تو کجام ہدا ءِ منوک ئے؟ کلی ءِ تاکدیم 54 ءَ اے گچین بوتگ۔ چونائی ءَ اے بنگپ بازینے ءَ ساچتگ، وتی شعرانی تہا، وتی کسہانی تہا، وتی گوشتانک ءُ نبشتانکانی تہا، بلے عندلیب ءِ رم لچہ ءِ زبان شعری نہ انت، بلکہ 100 درسد ردانکی انت۔ سادگ ءُ واناک انت کہ جیڑگ ءِ دراں نہ بوجیت، بلے ترا دمانے ءَ جیڑگ الم ءَ پرمائیت۔ کلی ءِ تاکانی لیٹینگ ءَ سما کپیت، گوشئے عندلیب گوں وانوک ءَ چمدیستی ءِ سرگوستے ءِ کسہ کنان انت۔ آ گوشیت، یک رہگوزے یک میتگے ءَ گوزگ ءَ ات۔ آئی ءَ بلاہیں مچی ءُ میڑے دیست، گڑا آئی ءَ مچی ءَ کمو گستا یک مردے ءَ پرست کہ ادا چے بوہگ ءَ انت؟ آئی ءَ پسو دات، ہما کہ مدام ادا بوتگ۔ ادا لیبے بوگا انت۔ پہ تو گندے نوکیں گپے بہ بیت۔ ادا لیبی اے میتگ ءِ وت انت، چاروک وت انت، داد دئیوک ہم وت ءُ داد زوروک ہم وت، شر گوشوک ہم وت ءُ بد گوشوک ہم وت۔ پہ تو گہتر ہمیش انت کہ وتی راہ ءَ بگر ءُ برو اشاں بل۔ کلی ءِ آدینک ءَ عندلیب ءِ پنت ءُ نصیحت، آئی ءِ مارشت ءُ ہیال پہ جنینی لبزانک ءِ گیشی ءَ الم ءَ کاریت۔ باید وانگ بہ بیت، تپاسگ بہ بیت، چکاسگ بہ بیت ءُ نگدی تران کنگ بہ بیت کہ سنگینیں ند ہمے چیزاں کرزیت۔ من وتی گوشتانک ءَ چہ ہمیدا کٹیناں، شمئے درستینانی منتواراں کہ شما منی گوشتانک گوں دلگوشی ءَ گوش داشت۔ سلامت بات ات۔ اش ات بانک زاہدہ رئیسی۔ زاہدہ رئیسی ءِ گوشتانک ہمینچو جوان ات، بلے کردی ہم بوتگ۔